اللہ الرحمن الرحیم لفیف مقرون از داربا اطویو پیچیدن صلی اللہ علی نبینا الکریم وعلی آلہ واصحابہ وبارک وسلم بسم اللہ الرحمن الرحیم اللہ لفیف مفروق کے پہلے باب آئے کس کے؟ دو، ایک ضاربہ یضربو وقع یقی اور ایک حاسبہ یحسبو والے یا یلی۔ اب لفیف مقرون، اب وہ اشیاء دیکھیں، لفیف مقرون دو باب سے آتا ہے۔ نمبر ایک ضاربہ یضربو، جیسے طویٰ یطوی جو یہ آ رہا ہے۔ دوسرا سامع یسمع، جیسے قاوے یا یقوی قوت سے مشتق ہے بمعنی استوار شدن۔ مصنف رحمہ اللہ نے ظاہر با نظر قلت مثال دیگر بیان نہ فرمودہ۔ ایک مثال دیتی لیکن دوجا بھی ہے کیڑا؟ قاوے یا یقوی باب موجود ہے جی۔ ہاں تو یہ ایک باب جو ہے ایک مثال دی ہے جی۔ لفیف مقرون ضاربہ سے، جیسے طیون، او توجن سی توجن، واو یا کٹھی ہوگی، واو کو یا کیا، یا میں یا کا یا میں ادغام طیون ہو گیا، لپیٹنا جی۔ لفیف مقرون داربا سے اطویو پیچیدن طیّن قولہ تعالی یوم نطوی السماء کطی السجل للکتب۔ طویٰ یطوی نطوی طیّن مصدر دونوں کا ذکر قرآن پاک میں ہے جی۔ علامہ فرماتے ہیں کہ طویٰ یطوی طیّن فہو تاوٍ آخر تک ایسی ہے جیسے رما یرمی آخر تک۔ وجہ یہ ہے کہ جو ہے نا جو لفیف مقرون ہے، لفیف مقرون، اس کے لام پر تو قانون جاری ہوتے ہیں، عین پر نہیں ہوتے، تاکہ توالی اعلالین دو حرف صحیحوں میں بغیر واسطے کے لازم نہ آ جائے، سمجھیے۔ اس لیے اس کا عین کلمہ جو ہے وہ سلامت رہے گا۔ وہ جو صحیحوں پر قانون جاری ہوتے ہیں وہ ضمیروں کی وجہ سے نون سکیلا وہ علیحدہ بات ہے، لیکن جو کوئی قانون نہیں ہوگا وہ لام کلمے پر تو رما یرمی کی طرح یہ باب ہے۔ طویٰ یطوی طیّن فہو تاوٍ آخر تک، جیسے رما یرمی آخر تک جی۔ آخر تک، جیسے رما یرمی آخر تک۔ صرف کبیر فعل ماضی مطلق مثبت معلوم ثلاثی مجرد لفیف مقرون اسباب ضاربہ یضرب چون اطویو پیچیدن، لپیٹنا آخر تک جی۔ طویٰ یا طویٰ طوت طواتا طوینا طویتا طویتما طویتم طویتی طویتما طویتنا طویتم طوینا۔ طویٰ اصل میں کیا تھا؟ تو یا متحرک ما قبل مفتوح۔ طویٰ تاوا یا طواؤ اصل میں کیا تھا؟ تاوا یو التقاء ساکنین ہوا تو پھر طواؤ ہو گئے۔ بس پڑھ بھی جلدی کر۔ جیسے رمینا کے آخر تک سیگے اصلی حالت پا رہے ہیں، یہ بھی اصلی حالت پا رہے ہیں جی۔ شاباش شاباش۔ پھیرا دینا چاہو تو پابندی کوئی نہیں۔ راستہ یطوون اصل میں کیا تھا؟ شاباش یطوون۔ ہاں ہاں پھر پڑھ مجھے یطوون
يطوون تطوا تطويان يطوين تطوى تطويان تطوون تطوين تطويان تطوين أطوى نطوى يطوى يطويان يطوون تطوى تطويان يطوين تطوى تطويان تطوون تطوين تطويان تطوين أطوى نطوى طاو طاويان طاوون طاوية طاويتان طاويات مطوي مطويان مطويون مطوية مطويتان مطويات. ہاں بھائی طاوین اصل میں کیا تھا؟ طاویون ضمہ سکیل گرایا تاوین پھر تاوین جی تاويان تاوون تاوية تاويتان تاويات مطوي مطويان مطوي متووجن پھر متووجن پھر متویجن جی مطويان مطويون مطوية مطويتان مطويات لم يطوي لم يطوي يا لم يطوي 5 سیغوں میں لم جازمہ کی وجہ سے لام کلمہ ساکت ہو جائے گا معلوم میں جی لم يطوي لم يطوي يا لم يطوي لم تطوي لم تطوي يا مجهول لم میں. يطوي لم تطوي لم تطوي يا لم تطوي لم تطوي لم تطوي يا لم تطوي لم أطوي لم نطوي شابہ لم يطوي يا لم يطوي لم تطوي لم تطوي يا لم يطوين لم تطوي لم تطوي يا لم تطوي لم تطوي لم تطوي يا لم تطوين لم أطوي لم نطوي لم يطوى لم يطوى يا لم يطوى لم تطوى لم تطوى يا لم يطوين لم تطوى لم تطوى يا لم تطوى لم تطوى لم تطوى يا لم تطوين لم أطوى لم نطوى لم يطوى لم يطوى يا لم يطوى لم تطوى لم تطوى يا لم يطوين لم تطوى لم تطوى يا لم تطوى لم تطوي لم تطوى يا لم تطوين لم أطوى لم نطوى لا يطوي لا يطويان لا يطوون لا تطوي لا تطويان لا يطوين لا تطوي لا تطويان لا تطوون لا تطوين لا تطويان لا تطوين لا أطوي لا نطوي دا یا دو سمجھ آ گیا کہ کوئی نہیں ہن محاورہ ٹلا نہیں ہو گیا کیڑا ہاں جب محنت کریے تو پھر ٹھیک ہے جی جی لا يطوون لا تطوي لا تطويان لا يطوين لا تطوي لا تطويان لا تطوون لا تطوين لا تطويان لا تطوين لا أطوي لا نطوي لا يطوى لا يطويان لا يطوون لا تطوى لا تطويان لا يطوين لا تطوى لا تطويان لا تطوون لا تطوين لا تطويان لا تطوين لا أطوى لا نطوى لا يطوى لا يطويان لا يطوون لا تطوى لا تطويان لا يطوين لا تطوى لا تطويان لا تطوون لا تطوين لا تطويان لا تطوين لا أطوى لا نطوى لن يطوي لن يطوي لن يطوي لن تطوي لن تطوي لن يطوي لن تطوي لن تطوي لن تطوي لن تطوي لن تطوي لن تطوي لن أطوي لن نطوي لن يطوي لن يطوي لن يطوي لن تطوي لن يطوي لن تطوي لن تطوي لن تطوي لن تطوي لن تطوي لن تطوي لن أطوي لن نطوي لن يطوى لن يطوي لن يطوى لن تطوى لن تطوي لن يطوي لن تطوى لن تطوي لن تطوى لن تطوي لن تطوي لن تطوي لن تطوى لن نطوى لن يطوى لن يطوي لن يطوى لن تطوى لن تطوي لن يطوي لن تطوى لن تطوي لن تطوى لن تطوي لن تطوي لن تطوي لن نطوى ليطوي ليطوي يا ليطوي لتطوي لتطوي يا ليطوي نطوي يا اتوی تطوی سے نہ تطوی تا حذف ہو گئی حمزہ وصلی مکسور لام کلمہ ساکت ہو گئے اتوی اتويا اتبو اتبي اتويا اتبينا ليطوي لنطوي ليطوينا ليطويان ليطونا لتطوينا لتطويان ليطوينان اتوينا اتويان اتونا اتوينا اتويان اتوينا اتوينان ليطوينا لنطوينا ليطويان ليطون لتطويان اتويان اتون اتوين ليطويان لنطويان ليطوي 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 لتطوي لتطوي ليطوينا اتوي اتويا اتبو اتوي اتويا اتوينا لأطوي لنطوي ليطوينا ليطويان ليطونا لتطوينا لتطويان ليطوينان اتوينا اتويان اتونا اتوينا اتويان اتوينان نون سکیلا کی وجہ سے 5 سیغوں میں لام کلمہ جو حذف ہو گیا تھا وہ واپس آ گیا تو اس کو ما قبل کو فتح اس کو فتح دیا جی ليطويان ليطون لتطويان اتويان اتون اتوين لأطويان لنطويان جی ليطوى يا ليطوى لتطوى لتطوى يا ليطوينا لتطوى لتطوى يا لتطوى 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 يا لتطوينا لأطوى لنطوى ليطوينا ليطويان ليطوينا لتطوينا لتطويان ليطوينان لتطوينا لتطويان لتطوينا لتطوينا لتطويان لتطوينان لأطوينا لنطوينا ليطوين ليطوون لتطوين لتطوين لتطوون لتطوين لأطوين لنطوين ليطوى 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 لتطوى لتطوى ليطوينا لتطوى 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 لتطوينا لأطوى لنطوى ليطوينا ليطويان ليطوون لتطوينا لتطويان ليطوينان لتطوينا لتطويان لتطوون لتطوينا لتطويان لتطوينان لأطوينا لنطوينا ليطويان ليطوون لتطويان لتطويان لتطوون لتطوين لأطوين لنطوين لا يطوي لا يطوي لا يطوي لا تطوي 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 لا أطوي لا نطوي لا يطوينا لا يطويان لا يطونا لا تطوينا لا تطويان لا يطوينان لا تطوينا لا تطويان لا تطونا لا تطوينا لا تطويان لا تطوينان لا أطوينا لا نطوين لا يطوين لا يطوون لا تطويان لا تطويان لا تطوون لا تطوين لا أطويان لا نطوين لا يطوي لا يطوي لا يطوي لا تطوي لا تطوي لا يطوي
تتوی لا تتویان لا تتوین لا تتوی لا تتوی لا یتوین لا یتویان لا یتون لا تتوین لا تتویان لا یتوینانی لا تتوین لا تتویان لا تتون لا تتوین لا تتویان لا تتوینانی لا اتوین لا نتوین لا یتوین لا یتون لا تتوین لا تتوین لا تتون لا تتوین لا اتوین لا نتوین لا يطوى لا يطوى يا لا يطوى لا تطوى لا تطوى يا لا يطوى لا تطوى لا تطوى يا لا تطوى لا تطوى لا تطوى لا أطوى لا نطوى لا يطوى ينا لا يطوى يعني لا يطوى هن لا تطوى ينا لا تطوى يعني لا تطوى يعني لا تطوى ينا لا تطوى يعني لا تطوى هن لا تطوى بنا لا تطوى جنہ لا تطوى يعني لا تطوى يعني لا أطوى لا أطوى ينا لا نطوى ينا لا يطوى ون او ین کے لا أطوى ين لا يطوى ين لا يطوى هن لا تطوى ين لا تطوى ين لا تطوى هن لا تطوى ين لا أطوى ين لا نطوى ين باب ختم دے غلطیاں کرنے لگ پے لا تطوى لا تطوين لا أطوى لا نطوى لا يطوين لا يطوين لا يطوين لا تطوين لا تطوين لا يطوين لا تطوين لا تطوين لا تطوين لا تطوين لا تطوين لا تطوين لا أطوين لا نطوين لا يطوين لا يطوين لا تطوين لا تطوين لا تطوين لا تطوين لا أطوين لا نطوين. اب مزید کے باب شروع ہیں کس کے؟ جی یعنی اب جو ہے نا صرف ناقص کے ہیں تو پھر جو ہے نا وہ دونوں اکٹھے بھی کریں گے. جی ناقص واوی اسباب افتعال الاشتباع زانو استادا کردن حب و بستہ نشستہ. ہاں ناقص واوی باب افتعال سے ہا با واو یہ اس کا مادہ ہے. الاحتباء وہ واو بار طرف کی وجہ سے دعاؤں کی طرح الاحتباء معنی اس کا کہ زانو کھڑا کرنا اور حبوا باندھ کر بیٹھنا. حبوا کو دو میں گوٹے کھڑے کر تو حدیث پا کے سمجھا ایسی کو کنگلی پا کے بہنا اس طرح کر کے جی ہے یہ حبوا ہوتا ہے. جی گھٹنے کھڑے کر کے اور دونوں بازوؤں کے ساتھ آگے انگلیوں میں انگلیاں ڈال کر بیٹھنا یا کپڑا اس طرح لپیٹ کر بندے بیٹھتے ہیں اس کو کہتے ہیں حبوا بستن نشستن. جی منع کرو باب ناقص واوی باب افتعال سے جیسے الاحتباء زانو کھڑے کرنا حبوا باندھ کر بیٹھنا. جیسے الاحتباء زانو کھڑے کرنا حبوا باندھ کر بیٹھنا. احتباء یحتبی تو منع کرنا ہوا ہے کر لے ہیں کیوں ہے چل نو کرنا ہے یار تو کر دے چل چل کٹور ہوں چل منع کرو تو اس کی صرف صغیر آئیے مختصر سی ہیں سمجھائیے پوری ہوگی کیونکہ آگے اعلیٰ اور تفضیل تو ہوتے نہیں ہیں جو تو محتبن تک پورا ہو گیا. جی اس میں احتبا اصل میں کیا تھا وہ واو شاید ہوگی تو کیا بن جائے تو کیا بن گئے پھر کیا ہوا یا متر اس کتاب دے مطابق وہ قانون نمبر سن جی تسی وہ تو قانون چ دیاں گلاں نے سکال والا قانون جی ایتھے 7 نمبر قانون. ہاں چلو جی یحتبی اصل میں کیا تھا یحتابے وہ واو شاید ہوگی یا بن گئی یحتابے جو تو یا پر ضمہ ثقیل گرایا یار میجو والا قانون. احتباءً کیا تھا اصل میں ون تھا تو واو بر طرف الف زیادہ کے بعد حمزے سے بدل گئے. محتبن کیا اصل میں اور ون تھا پھر یون بن گیا نا تو پھر کیا ہوا یا پر تو کیا بن گیا کیا ہو گیا اگر الف لام آ جائے تو کیسے پڑھیں گے المحتبی تے اج توبے یا اصلی حالت پارے یوج تبا اصل میں کیا تھا واؤ شاید ہو کے یا بن گئی ہے نا یوج تابا یو کے پھر کیا ہوا یا الف بن گئے تے محتبن اصل میں کیا تھا یا الف سے بدل گئی پھر تو امر کیا بنا احتابے اصل میں کیا تھا
تحتبی سے بنے تو تا حذف ہوگی، ماں بعد ساکن حمزہ وصلی مکسور آخر میں وقف کیا تو لام کلمہ ساکت ہو گیا تو کیا بن گئے؟ احتاب. لا تحتاب وہ نہ ہے، یہ لام کلمہ ساکت ہو گیا. ظرف ہے محتبن، چونکہ ثلاثی مزید رباعی مجرد رباعی مزید کا اسم مفعول ظرف ایک ہی وزن پر آتا ہے تو مفعول تھا محتبن محتبین، ظرف بھی محتبن محتبین، تو پھر محتبان تو پھر محتبن. ہم گردان سنائیں. بالفعل ماضی مطلق مثبت معلوم و مجہول ثلاثی مجرد مجرد ثلاثی مزید پیے ناقص بابی اسباب افتعال چوں الاحتباء زانو کھڑے کرنا، پھگوا باندھ کر بیٹھنا. احتبا احتبا یا احتبو احتبت احتبتا احتبینا احتبیتا احتبیتما احتبیتم احتبیتی احتبیتما احتبیتن صبر صبر، دو پڑھنا پھر دو پڑھے گا، مجہول بھی پڑھ. احتبو اصل میں کیا؟ احتوبے یو تو نقل حرکت کی. چلو شابہ. احتبینا احتبیتا احتبیتما احتبیتم احتبیتی احتبیتما احتبیتن احتبیتو احتبینا. ہن پڑھ. احتبا احتبا یا احتباء احتبت احتبات احتباتا احتبینا احتبیتا احتبیتما احتبیتم احتبیتی احتبیتما احتبیتن احتبیتو احتبینا. احتبیا احتبیا احتبو احتبیت احتبیتا احتبینا احتبیتا احتبیتما احتبیتم احتبیتی احتبیتما احتبیتی احتبیتما احتبیتن احتبیتو احتبینا. اگو پڑھ ایک منٹ. يحتبيان يحتبون تحتبي تحتبيان يحتبين تحتبي تحتبيان تحتبون تحتبين تحتبيان تحتبين احتبي نحتبي. مجهول. يحتبا يحتبيان يحتبون تحتبا تحتبيان يحتبين تحتبا تحتبيان تحتبون تحتبين تحتبيان تحتبين احتبا نحتبا. ہاں جی. يحتبي يحتبيان يحتبون تحتبي تحتبيان يحتبين تحتبي تحتبيان تحتبون تحتبين تحتبيان تحتبين احتبي نحتبي. يحتبا يحتبا احتبی نحتبی. يحتبا يحتبا یا يحتبون. نون کہڑے پاسے گیا؟ يحتبا يحتبيان يحتبون تحتبا تحتبيان يحتبين تحتبا تحتبيان تحتبون تحتبين تحتبيان تحتبين احتبا نحتبا. محتبن محتبیان محتبون محتبیت محتبیتان محتبیات محتبن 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 محتبیان محتبون محتبیت محتبیتان محتبیات. محتبن محتبيان محتبون محتبية محتبيتان محتبيات محتبا محتبيان محتبون محتبا محتبة محتبا محتبیتن محتبات محتبیات محتبیان محتبا محتباتان تے محتبیات محتبیات. بلاوے ہن اس طرح کرو نا تک 4-5 باپ پڑھے جان. ایک تو پڑھ اگلی وہ پڑھے پھر اگلی تو پڑھ. شابہ. ہاں. لم يحتبے لم تحتبي لم تحتبي لم يحتبينا لم تحتبي لم تحتبي لم تحتبوا لم تحتبي لم تحتبي لم تحتبينا لم احتبي لم نحتبي. مجهول تو پڑھ. لم يحتب لم يحتب لم يحتب لم يحتب یا لم يحتب لم تحتب لم تحتب یا لم يحتبینا لم تحتب لم تحتب یا لم تحتب لم تحتب لم تحتب یا لم تحتبینا لم احتب لم نحتب. اگلا معلوم پڑھ. لا يحتبي لا يحتبيان لا يحتبون لا تحتبي لا تحتبيان لا يحتبين لا تحتبي لا تحتبيان لا تحتبون لا تحتبين لا تحتبيان لا تحتبين لا احتبي لا نحتبي. مجهول. لا يحتبون لا تحتبى لا تحتبيان لا يحتبين لا تحتبى لا تحتبيان لا تحتبون لا تحتبين لا تحتبيان لا تحتبين لا احتبى لا نحتبى. لن يحتبي لن يحتبي لن يحتبوا لن تحتبي لن تحتبي لن يحتبين لن تحتبي لن تحتبي لن تحتبي لن تحتبوا لن تحتبي لن تحتبي لن تحتبين لن احتبي لن نحتبي. لن ناسبہ کی وجہ سے 5 سیغوں میں نصب مجهول. چونکہ 5 سیغوں کے آخر میں الف ہے. الف قابل حرکت نہیں اس لیے نصب تقدیری ہے لفظی نہیں. لن يحتبى لن يحتبى يا لن يحتبى لن تحتبى لن تحتبى يا لن يحتبينا لن تحتبى لن تحتبى يا لن تحتبى لن تحتبى لن تحتبى يا لن تحتبينا لن احتبى لن نحتبى. ليحتبى ليحتبى يا ليحتبوا لتحتبى لتحتبى يا ليحتبينا احتبى احتبى يا احتبوا احتبى احتبى يا احتبينا
ليحتبي لنحتبي ليحتبين ليحتبيان ليحتبن لتحتبين لتحتبيان ليحتبينان احتبين احتبيان احتبن احتبن احتبيان احتبينان ليحتبين لنحتبين ليحتبين ليحتبن لتحتبين احتبين احتبن احتبن ليحتبين لنحتبين ليحتبى ليحتبيا ليحتبى لتحتبى لتحتبيا ليحتبين لتحتبى لتحتبيا لتحتبى لتحتبي لتحتبيا لتحتبين لأحتبى لنحتبى ليحتبين ليحتبيان ليحتببن لتحتبين لتحتبيان ليحتبينان لتحتبين لتحتبيان لتحتببن لتحتبين کیونکہ یہاں واو یا کا ما قبل حرکت مخالف ہے تو واو کو ضمہ یا کو کسرہ دینا ہے جی. ليحتبين ليحتببن لتحتبين لتحتبين لتحتببن لتحتبين لأحتبين لنحتبين اگلی لا يحتبي لا يحتبوا لا تحتبي لا تحتبي لا يحتبينا لا تحتبي لا تحتبي لا تحتبوا لا تحتبي لا تحتبي لا تحتبينا لا أحتبي لا نحتبي لا يحتبين لا يحتبون لا تحتبين لا تحتبيان لا يحتبينان لا تحتبين لا تحتبيان لا تحتبون لا تحتبيان لا تحتبينان لا أحتبين لا نحتبين لا يحتبين لا يحتبون لا تحتبين لا تحتبين لا تحتبون لا تحتبين لا أحتبين لا نحتبين لا يحتبى لا يحتبى يا لا يحتبى لا تحتبى لا تحتبى يا لا يحتبين لا تحتبى لا تحتبى يا لا تحتبى لا تحتبى لا تحتبى يا لا تحتبين لا أحتبى لا نحتبى لا يحتبين لا يحتبيان لا يحتبون لا تحتبين لا تحتبيان لا يحتبينان لا تحتبين لا تحتبيان لا تحتبون لا تحتبين لا تحتبيان لا تحتبينان لا أحتبين لا نحتبين لا يحتبين لا يحتبون لا تحتبين لا تحتبين لا تحتبون لا تحتبين لا أحتبين لا نحتبين ناقص یائی أيضا الاجتباء برگزیدن ناقص یائی بھی بھی کا مطلب ہے باب افتعال جیسے الاجتباء برگزیدن چننا اس نے چنا جی. تو جیم با یا اس کا مادہ ہے جیم با یا. ہاں جی ناقص یائی بی الاجتباء برگزیدن یعنی چننا جی. الاجتباء برگزیدن اگے جی اجتبا يجتبي اجتباء فهو مجتب واجتبي يجتبى اجتباء فهو مجتبا الامر منه اجتبى والنهي عنه لا تجتبى الظرف منه مجتبا. اجتبا اصل میں کیا تھا اجتبى یجتبی يجتبي اجتباءً اجتباء یائی ہے یار مجتبن مجتبي تے یجتبا يجتبى مجتبن شاباش. تو پھر قانون جاری ہو گئے. اچھا جی مجتبا دیکھ رہے ہو مجتبا جان کائنات آقا حضور نور نور شاف یوم النشور حاضر و ناظر آقا حضور اللہ کی عطا سے بے انتہا علم والے آقا حضور صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم کے القاب سے ہے اس لیے کہ آپ کی ذات اقدس سارے موجودات میں سے برگزیدہ ترین ہے. سرکار سب سے چنے ہوئے ہیں اس لیے سرکار مجتبی ہیں. سرکار شابہ جی صرف بس گرداں صرف کبیر ہو گئے اجتبا معلوم نہ صبر معلوم مجھول دو میں پڑھی جاؤ نا. اوج تو بو اصل میں کیا ہو جو توبے یو نقل حرکت کی اوج تو بو
مجتبن مجتبیان مجتبون مجتبون اصل میں کیا ہے؟ مجتابیون نقل حرکت کی جی. مجتبیتان مجتبیات مجتبن مجتبن مجتبیان مجتبون مجتبا یون تو مجتبون کے مجتبون مجتبیات مجتبیات مجتبا مجتبا مجتبات ان کے مجتباتان مجتبایاتن مجتبایاتن پیچھے بھی یہ سمجھاتا تھا پھر بھول گئی تو نورش ہے جی. لم یجتاب لم یجتبوا لم تجتبی لم تجتبیا لم یجتبین لم تجتبی لم تجتبیا لم تجتبوا لم تجتبی لم تجتبیا لم تجتبین لم اجتبی لم نجتب. ہاں جی. لم یجتبا یا لم یجتبا لم تجتبا 5 سیغوں میں لام کلمہ ساکت ہو جائے گا جزم کی وجہ سے جی. لم یجتبا یا لم یجتبا لم تجتبا لم تجتبا یا لم یجتبینا لم تجتبا لم تجتبا یا لم تجتبا لم تجتبی لم تجتبا یا لم تجتبینا لم اجتبا لم نجتبا لا یجتبی لا یجتبیان لا یجتبون لا تجتبی لا تجتبیان لا یجتبینا لا تجتبی لا تجتبیان لا تجتبون لا تجتبینا لا تجتبیان لا تجتبینا لا اجتبی لا تجتبی لا یجتبا لا یجتبیان لا یجتبون لا تجتبا لا تجتبیان لا یجتبین لا تجتبا لا تجتبیان لا تجتبون لا تجتبین لا تجتبیان لا تجتبین لا اجتبا لا نجتبا. لن يجتبي لن يجتبي لن يجتبوا لن تجتبي لن تجتبي لن يجتبين لن تجتبي لن تجتبي لن تجتبي لن تجتبوا لن تجتبي لن تجتبي لن تجتبين لن اجتبی لن نجتبی. 7 سیغوں میں نون رابی ساکت ہوا نسبی حالت میں 5 سیغوں میں نصب آ گئی باقی کوئی تبدیلی نہیں یہ صحیح والا کام ہے جی. یا لن یجتبا لن تجتبا لن تجتبا یا لن یجتبینا لن تجتبا یا لن تجتبینا لن اجتبا لن تجتبا لیتبی لیتبی یا لیتبول تجتبی تجتبی یا لیتبینا اتبی اتبی اجتابے تجتبی سے بنا اجتابے. شابہ جی. اجتابے ینہ شابہ جی. لیجتبا لیجتبا یا لیجتبا لتجتبا لتجتبا یا لیجتبینا لتجتبا لتجتبا یا لتجتبا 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 یا لتجتبینا لأجتبا لنجتبا لتجتبا ینہ لیجتبا یانے لیجتبا ہنہ لتجتبا ینہ لتجتبا یانے لیجتبینانے لتجتبا ینہ لتجتبا یانے لتجتبا ہنہ لتجتبا ینہ لتجتبا یانے لتجتبینانے لیجتبا ینہ لنجتبا ینہ لیجتبا ین لیجتبا ہن لتجتبا ین لتجتبا ین لتجتبا ہن لتجتبا ین لیجتبا ین لنجتبا ین. لا یتبی لا یتبی لا یتبو لا تجتبی لا تجتبی لا یتبینا لا تجتبی لا تجتبی لا تجتبو لا تجتبی لا تجتبی لا تجتبینا لا اجتبی لا نجتبی لا یتبین لا یتبیان لا یتبون لا تجتبین لا تجتبیان لا یتبینانی لا تجتبین لا تجتبیان لا تجتبون لا تجتبین لا تجتبیان لا تجتبینانی لا اجتبین لا نجتبین لا یتبین لا یتبون لا تجتبین لا تجتبین لا تجتبون. اللہ اکبر. لا یتبا لا یتبا یا لا یتبا لا تجتبا لا تجتبا یا لا یتبینا لا تجتبا لا تجتبا یا لا تجتبا. معلوم پڑے نا مجھول تو پڑھنا لا یجتبا لا یجتبا یا لا یجتبا ایک تو دیکھو اگر تو باب ختم ہوگا جی. لا تجتبا لا تجتبا یا لا تجتبا لا تجتبا لا تجتبا یا لا تجتبینا لا اجتبا لا نجتبا لا یجتبا ینہ لا یجتبا یانے لا یجتبا ہنہ لا تجتبا ینہ لا تجتبا یانے لا یجتبینانے لا تجتبا ینہ لا تجتبا یانے لا تجتبا ہنہ لا تجتبا ینہ لا تجتبا یانے لا تجتبینانے لا اجتبا ینہ لا نجتبا ینہ لا یجتبا ین لا یجتبا ہن لا تجتبا ین لا تجتبا ین لا تجتبا ہن لا تجتبا ین لا اجتبا ین لا نجتبا ین. لفیف مقرون الالتباء پیچیدہ شدن لفیف مقرون باب افتعال کیا باب افتعال لفیف مقرون لفیف مقرون باب افتعال التوا کیا التباء مقرون تا لام واو یا کی شے لام واو یا لو یون یہ اس کا مادہ ہے لام واو یا آگے سمجھے تو التوا او کیا تھا اصل میں تو یا الف سے بدل گئے لفیف حمزہ سے بدل گئے لفیف مقرون بھی کا مطلب ہے باب افتعال سے
جیسے الالتواء جیسے الالتواء پیچیدہ شدن، پیچیدہ شدن، لپٹ جانا، کیا لپیٹنا نہیں، پیچیدن لپیٹنا، تے پیچیدہ شدن لپٹ جانا، اکٹھا ہو جانا. جی لفیف مقرون ایدن جیسے الالتواء لپٹ جانا. جی لفیف مقرون بھی جیسے الالتواء پیچیدہ شدن. اور تھلے لکھی صرف صغیر سنا. التوا يلتوي التبان وهو ملتبن والتوي يلتوى التبان فهو ملتبن الامر منه التوي والنهي عنه لا تلتوي الظرف منه ملتبن. صرف صغیر شروع اگر کبیر شروع کر. التوا معلوم مجہول شبہ. پھر پڑھ ایک میں التوا، التوا یا تھا التوا، التوا یو التوا. جی التوت، التويت التويتما التويتم التويتي التويتما التويتن التويت التوينا. التوية التوية التوو التويت التويتا التوينا التويتا التويتما التويتم التويتي التوينا. يلتوي يلتويان يلتوون تلتوي. نہیں ایک ایک پڑھو نا، ہم تو معلوم پڑھنے. يلتوون تلتوي تلتويان يلتوين تلتوي تلتويان تلتوون تلتوين تلتويان تلتوين التوين التوي. ہاں بھائی يلتوى يلتويان يلتوون تلتوى تلتويان يلتوين تلتوى تلتويان تلتوون تلتوين تلتويان تلتوين التوان التوى. ملتوين ملتويان ملتوون ملتوية ملتويتان ملتويات ملتوان ملتويان ملتوون ملتوات ملتواتان ملتوا. ملتویات لم یلتوی. لم يلتوي لم يلتوو لم تلتوي لم تلتوي لم يلتوينا لم تلتوي لم تلتوي لم تلتوو لم تلتوي لم تلتوي لم تلتوينا لم التوي لم نلتوي. مجہول. لم يلتوى لم يلتوى لم يلتوى لم تلتوى لم تلتوى لم يلتوينا لم تلتوى لم تلتوى لم تلتوى لم تلتوى لم تلتوى لم تلتوينا لم التوى لم نلتوى. لا يلتوي لا يلتويان لا يلتوون لا تلتوي لا تلتويان لا يلتوينا لا تلتوي لا تلتويان لا تلتوون لا تلتوينا لا تلتويان لا تلتوينا لا التوي لا نلتوي. لا يلتوى لا يلتويان لا يلتوون لا تلتوى لا تلتويان لا يلتوينا لا تلتوى لا تلتويان لا تلتوون لا تلتوا نہیں، لا تلتوى نہ ہے تو نہیں نا. پھر مڈ پڑھ لا یلتوا. لا يلتوى لا يلتويان لا يلتوون لا تلتوى لا تلتويان لا يلتوينا لا تلتوى لا تلتويان لا تلتوون لا تلتوينا لا تلتويان لا تلتوينا لا التوى لا نلتوى. لن يلتوي لن يلتوي لن يلتوو لن تلتوي لن تلتوي لن يلتوينا لن تلتوي لن تلتوي لن تلتوي لن تلتوو لن تلتوو. لن تلتوي لن تلتوي لن تلتوينا لن التوي لن نلتوي. لن يلتوي لن يلتوى لن يلتوى لن يلتوى لن تلتوى لن تلتوى لن يلتوينا لن تلتوى لن تلتوى لن تلتوى لن تلتوى لن تلتوى لن تلتوينا لن التوى لن نلتوى. يلتوي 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 تلتوي تلتوي يلتوينا التوي التوي التوو التوي التوي التوينا التوي نلتوي يلتوي يلتوي يلتوون التوي التوي يلتوينا التوي التوي التوون التوينا التوي التوينا التوي نلتوي يلتوي يلتوون التوي التوي التوون التوي التوي نلتوي. ليلتوى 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 لتلتوى لتلتوى ليلتوينا لتلتوى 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 لتلتوينا لألتوى لنلتوى ليلتوى ين ليلتوى يعني ليلتوى ون لتلتوى ين لتلتوى يعني ليلتوينا لتلتوى ين لتلتوى يعني لتلتوى ون لتلتوى ين لتلتوى يعني لتلتوينا لألتوى ين لنلتوى ين ليلتوى ين ليلتوى ون لتلتوى ين لتلتوى ين لتلتوى ون لتلتوى ين لألتوى ين لنلتوى ين. ہن تو معلوم پڑھے مجہول پڑھے گا. لا يلتوي لا يلتوي يعني لا ہیں لا يلتوي لا يلتوي لا يلتوي لا تلتوي لا تلتوي لا يلتوينا لا تلتوي لا تلتوي لا تلتوي لا تلتوي لا تلتوي لا تلتوينا لا التوي لا نلتوي لا يلتوي ين لا يلتوي يعني لا يلتوون لا تلتوي ين لا تلتوي يعني لا يلتوينا لا تلتوي ين لا تلتوي يعني لا تلتوون لا تلتوين لا تلتوي يعني لا تلتوينا لا التوي ين لا نلتوي ين لا يلتوي ين لا يلتوون لا تلتوين لا تلتوون لا تلتوين لا التوين لا نلتوين. لا يلتوى لا يلتوى يا لا يلتوى لا تلتوى لا تلتوى يا لا يلتوينا لا تلتوى لا تلتوى يا لا تلتوى لا تلتوى لا تلتوى يا لا تلتوينا لا التوى لا نلتوى. لا يلتوى ين لا يلتوى يا لا يلتوى ون لا يلتوى ون لا تلتوى ين لا تلتوى يا لا يلتوينا لا تلتوى ين لا تلتوى يا لا تلتوى ون لا تلتوى ين لا تلتوى يا لا تلتوينا لا التوى ين لا نلتوى ين
لا يلتا وين لا يلتا وبن لا تلتا وين لا تلتا وين لا تلتا وبن لا تلتا وين لا تلتا وين لا ألتا وبن لا نلتا ہاں بن نہیں وے لا ألتا وين لا نلتا وين اگے جی ناقص واوی ان محاون محو شدن پلاوی اے مادہ اس دا ناقص واوی باب افتعال مادہ اس کا میم ہا تے واو محو تو ان میں ہاون پھر ان میں ہاون تو پورے باب میں واو زائد ہو گئی ہے لہذا یا بن گئی ناقص واوی بھی انفعال سے جیسے ان میں ہاون محوون مانا کرو دو میں بھی انفعال سے جیسے ان میں ہاؤن محو ہونا ناقص واوی بھی انفعال سے جیسے ان میں ہاؤن محو ہونا او تھلے صغیر لکھی پڑھ پہ لکھیا چوں پڑھ ان محا ینمحی ان محا ان فهو منمحن الامر منه ان محی والنحی عنه لا تنمحی الظرف منه منمحن ہاں جی کبیر پڑھ کبیر سب کبیر فعل ماضی مطلق الاخر ہی ان محا ان محا اور دھیان کریں میم ہائی نون باب انفعال دے مطلب نون اگلے ہے جی میم تو پہلے جیے ان محا یا ان محو ان محا یار ان محا یا سی تو الف نال بدل گئی کی بن گئی ان محا یا ان محو ان محت ان محتا ان محینا ان محیتا ان محیتما ان محیتم ان محیتی ان محیتما ان محیتنا ان محیتو ان محینا المحيا المحو المحية المحيدا المحينا المحيدا المحيدما المحيدم المحيدي المحيدما المحيدنا المحيد المحيد معلوم ينمحي ينمحيان ينمحون تنمحي تنمحيان ينمحينا تنمحي تنمحيان تنمحون تنمحين تنمحيان تنمحين انمحين انمحين مجهول ينمحا ينمحيان ينمحون تنمحا تنمحيان ينمحينا تنمحا تنمحيان تنمحون تنمحينا تنمحيان تنمحينا انمحا ننمحا منمحين منمحيان منمحين منمحيان منمحون منمحیت منمحيتان منمحيات منمحن اصل میں کیا تھا منمحی چل شبہ منمحن منمحيان منمحون ہونا ہونا منمحات منمحاتان محیات پڑھ بے لم ينمحي لم ينمحي لم ينمحو لم تنمحي لم تنمحي لم ينمحينا لم تنمحي لم تنمحي لم کوشش کر نون پہلے میم بعد اتنے زبان الٹ ہو جاندی ماہی مجھول پڑھ لم ينمحا لم ينمحا لم تنمحا لم تنمحيا لم ينمحينا لم تنمحا لم تنمحيا لم تنمحا لم تنمحي لم تنمحيا لم تنمحينا لم انمح لن انمحا لم ننمحا لن يمنع لا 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 ينمحي لا ينمحيان لا ينمحون لا تنمحي لا تنمحيان لا ينمحين لا تنمحي لا تنمحيان لا تنمحون لا تنمحين لا تنمحيان لا تنمحين لا انمحي لا ننمحي مجھول پڑھ اندر لن ينمحا لین میں لا نافیہ یار لا ينمحا لا ينمحيان لا ينمحون لا تنمحا لا تنمحيان لا تنمحي لا ينمحینا لا ينمحين لا تنمحا لا تنمحا لا تنمحيان لا تنمحون لا تنمحين لا تنمحيان لا تنمحين لا لا انمحا لا ننمحا آگے پڑھ معلوم مجھول دو میں لن تنمحي لن تنمحي لن ينمحينا لن تنمحي لن تنمحي لن تنمحو لن تنمحي لن تنمحي لن تنمحينا لن انمحي لن تنمحي لن ينمحا لن ينمحيا لن ينمحو لن تنمحا لن تنمحيا لم ينمحينا لن تنمحا لن تنمحا لن تنمحيا لن تنمحو لن تنمحي لن تنمحيا لن تنمحينا لن انمحا لم ننمحا لینمحی لينمحيا لينمحو لتنمحي لتنمحيا لينمحينا انمحی انمحو انمحي انمحيا انمحينا لأنمحي لننمحي لينمحينا لينمحيان لينمحونا لتنمحينا لتنمحيان لينمحينان انمحينا انمحيان انمحونا انمحينا انمحيان انمحينان لأنمحينا لننمحينا لينمحيان لينمحون لتنمحيان انمحيان انمحون انمحين لأنمحيان لننمحيان مجھول کوشش کرندہ ينمحا لينمحيا لينمحو لتنمحا لتنمحيا لينمحينا لتنمحا لتنمحيا لتنمحو لتنمحي لتنمحيا لتنمحينا
لأنمح لأنمح لننمح لینمحینا لينمحين لينمحيان لينمحهن لتنمحين لتنمحيان لينمحينان لتنمحين لتنمحيان لتنمحهن لتنمحين لتنمحيان لتنمحينان لأنمحين لننمحين لينمحين لينمحهن لتنمحين لتنمحين لتنمحهن لتنمحين لأنمحين لننمحين. معلوم پڑھ. لا ينمحي لا ينمحو لا تنمحي لا تنمحي لا ينمحينا لا تنمحي لا تنمحي لا تنمحو لا تنمحي لا تنمحي لا تنمحينا لا أنمحي لا ننمحي. سکیلا. لا ينمحيان لا ينمحون لا تنمحين لا تنمحيان لا ينمحينان لا تنمحين لا تنمحيان لا تنمحون لا تنمحين لا تنمحيان لا تنمحينان لا أنمحين لا ننمحين لا ينمحين لا ينمحون لا تنمحين لا تنمحين لا تنمحون لا تنمحين لا أنمحين لا ننمحين. ہاں جی. لا ينمح لا ينمح يا لا ينمح لا تنمح لا تنمح يا لا ينمح لا ينمحين لا تنمح لا تنمح يا لا تنمح لا تنمح لا تنمح يا لا تنمحين لا أنمح لا ننمح لا ينمحين لا ينمحيان لا ينمحون لا تنمحين لا تنمحيان لا ينمحينان لا تنمحين لا تنمحيان لا تنمحون لا تنمحين لا تنمحيان لا تنمحينان لا أنمحين لا ننمحين لا ينمحين لا ينمحون لا تنمحين لا تنمحين لا تنمحون لا تنمحين لا أنمحين لا ننمحين. چلو جی.